بسم الله الرحمن الرحیم. السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ. نماز عشاء کے بعد یہ چار کلمات پڑھیں. نماز عشاء کے بعد رزق کی بارش کے لیے یعنی رزق کی برکت کے لیے یہ چار کلمات ضرور پڑھیں. ما شاء اللہ لا قوة الا باللہ. ما شاء اللہ لا قوة الا باللہ. قالوا حسبنا اللہ ونعم الوکیل. لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین وافوض امری الى اللہ ان اللہ بصیر بالعباد. پھر پڑھ لیں. ما شاء اللہ لا قوة الا باللہ. قالوا حسبنا اللہ ونعم الوکیل. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين وأفوض أمري إلى الله إن الله بصير بالعباد. صدق الله العظيم.